نبی پاک دی ݙوجھی حدیث میݙو ݙیکھو۔ مولانا صاحب تشریف گھن آئن، انشاءاللہ تفصیلی انہاں دا بیان، میں مختصر۔ نبی پاک دی ݙوجھی حدیث، آپ نے فرمایا، میرے صحابہ، اے ݙسو، کیڑھا بندہ ہے تہاݙے وچوں جیکوں تساں پہلوان آہدے ہو؟ ݙیکھو میݙو، کیکوں تساں پہلوان آہدے ہو؟ سارے آکھے، جیڑھا کشتی دے میدان وچ، کھاڑے وچ مد مقابل کوں ڈھہا ݙیوے، اے وݙا پہلوان ہوندے۔ ٻئے آکھے، جی جی، صحیح آہدے پن سئیں۔ ٻئے آکھے، جی ہا، جی ہا، میݙا وی اتفاق ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، نا نا، جیکوں تساں پہلوان بݨائی ودے ہو، جیڑھا چوتا ٻدھ کے کھاڑے وچ آوے تے مد مقابل کوں ڈھاوے، تساں اوکوں پہلوان آہدے ہو۔ میں آمنہ دے لال کے سݨو، اللہ دے نزدیک اے پہلوان نہیں، جیڑھا کشتی دے میدان وچ ٻئے کوں ڈھاوے، جیڑھا دکانداری دے مقابلے وچ نال آلے کوں ہراوے، جیڑھا دنیا کائنات وچ ٻئے کوں ڈھہا ݙیوے۔ اوئے او پتر پہلوان نہیں جیڑھا پیو کوں ہرائی ودا ہووے، او پیو پہلوان نہیں جیڑھا پتر کوں ہرائی ودا ہووے، او بھرا پہلوان نہیں جیڑھا بھرا کوں ہرائی ودا ہووے۔ لیس الشدید بالصرعہ، انما الشدید الذی یملک نفسہ عند الغضب۔ او میرے یارو، سݨ گھنو، اللہ دے نزدیک او پہلوان ہے، میݙے نزدیک او پہلوان ہے، جیڑھے ویلے بندے کوں غصہ آوے، جیڑھا اپݨے آپ کوں ڈھاوے، اے میری امت دا وݙا پہلوان ہے۔ میں اپݨے آپ کوں نہیں ڈھا سڳدا، تیکوں ڈھائی وداں، میکوں کون سیاݨا آکھسی؟ میں اپݨے بھرا کوں شرمندہ کیتی وداں، میکوں تاں نہ کہیں آکھݨے۔ آہدے مولوی صاحبا، مجبوری ہے، کاوڑ آ ویندی ہے، گرم بڑا تھی وینداں۔ بڑی مجبوری ہے مولوی صاحبا، خون کھولدے۔ اللہ دے نبی کے ودھ کے تیری غیرت نہیں ہو سڳدی۔ میں اللہ دے قرآن وچ ایہا تعلیم ہے تیرے واسطے، جیڑھے ویلے تیرا خون کھولے، پاݨی پی کے جگہ وٹا چھوڑی کر۔